Assalamu alaikum, bonjour, comment vas-tu? J'espère que tu vas bien. كنعتذر على الغياب ديالي غيبت شويه مات كان عندي شي ظروف. جيت لكم بواحد فيديو جديده اللي غنديرو فيها ان شاء الله كنترول الفرد الاول اللي في الموديول الاول بيان سور ديال المستوى جدع مشترك او بيان ترون كومان. في هذا الفرد غادي نديرو تكست ديسكريبتيف. لا بلوبار كيطلب استاذه بغينا اون ايفالياسيون في تكست ديسكريبتيف et le texte argumentatif. Alors غنسبق لكم دابا لو تكست ديسكريبتيف et après ان شاء الله غنحط لكم فرد اخر ديال لو تكست argumentatif. On commence par le texte, bien sûr. Un tiède soleil de temps tombait dans la cour de la ferme, sous le gazon tendu par les vaches. La terre, imprégnée de pluie récente, était moite, enfoncée sous les pieds avec un bruit d'eau. Et les pommiers chargés de pommes semaient leurs fruits d'un vert pâle. هنايا الكاتب تيوصف لا فيرم، كيوصف الانتياد السولي يعني شمس الدافئه ديال الخريف دو طون طومبي دون لا كور دو لا فيرم، يعني هاد الشمس الدافئه نزلت على ساحه الضيعه. sous le gazon tendu par les vaches. La terre imprégnée de pluie récente، يعني تحت العشب، عشب داك العشب اللي هو اصلا طوندو، يعني اش كنقولوا هو كلاوه لي فاش ملي هذاك العشب تكال من طرف البقر ما بقاش كبير يعني ولا صغير. طوندو مشات ليا كلمه بالعربيه. قام البقاء بجزه، يعني هذه كلمة يعني جز العشب. لا تير امبريني دو بلوي ريسونت، يعني الارض عامره بلا بلوي، يلا هذيك لا بلوي يلا تحت. ايتي موات اونفونسي سو لي بيي افيك ان برو دو، يعني يعني ملي كيتمشى الواحد فوق هذاك الارض تدخل الرجل ديالو وكتسمع الصوت ديال الماء. Et les pommiers chargés de pommes sommaient leurs fruits d'un vert pâle. Les pommiers هما اشجار التفاح chargés de pommes، يعني عامره بلي بوم سومي لو فروي دان فيغ بال، يعني عامره بلي بوم والتفاح اللي هو اللون ديالو اخضر باهت. لا باريير دو بوا سوفري، لا باريير هو داك الحاجز اللي كيكون داير او السياج اللي كيكون داير بالضيعه، هو لي فابريكي دو بوا من الخشب. سوفري يعني تحلت هذيك لا باريير او داك الحاجز. انوم اونترا، رجل دخل او دخل رجل اجي دو 40 طون بوتيتر، يعني يبلغ من العمر تقريبا او ربما 40 سنه. مي كي سومبلي فيو دو 60 طون، ولكن يبدو عليه انه عجوز في الستينيات. غيدي يعني مجعد. توردو مارشون ا غران بالون، يعني توردو يعني شي واحد بحال يتم ولا شنسميها يعني بحال منحني. مارشون ا غران بالون يعني تيتمشى بخطوات كبيره ولكن ثقيله. alourdi par le poids de lourds sabots pleins de paille، يعني هذوك الخطوات هي ثقيله بسبب هذاك الصابو اللي لابس، يعني البوط اللي لابس plein de paille عامر بالتبن. Une paysanne sortie de la maison، واحد الفلاحة خرجت من الدار. son corps osseux يعني ذاتها، يعني الجسد ديالها كله عظام، يعني كنقولوا معظمة. large et plat se dessinait sous un caraco de laine qui serrait la taille، يعني هنا الكاتب كيقوم بوصف كذلك الفلاحة une jupe grise trop courte، يعني كيوصف الدات ديالها، الملابس ديالها، يعني كتلبس واحد لا جوب اللي هي صايا غريز ترو كورت، يعني رماديه اللون وقصيره. طومبي جوسكا لا موتي لي جونب، يعني نازله غير حتى النص ديال الرجلين ديالها. توجور مع الوصف سا فيغور برون، يعني كيوصف الوجه ديالها برون يعني سمراء ماغر ضعيفه. لاد يعني قبيحه ما زويناش. اي دونتي مونتري سيت فيزيونومي سوفاج بروت كونسوفون لي فاس دي بيزون. Et l'entrèrent tous deux dans la maison بجوج ندخلوا للدار après avoir traversé la cuisine، من بعد ما دازوا من لا كويزين او مره من المطبخ. ils pénétrèrent dans la chambre، يعني تسللا الى الغرفه. basse noire à peine éclairée par un carreau، هنا كيوصف الكاتب كيوصف لا شومبر، يعني باس يعني نازله، يعني داك البلافون ديالها نازل. نوار يعني سوداء ما فيهاش الضوء. ابين اكلير يعني قليل فاش كيبان فيها الضوء، الضوء ما تيبانش فيها بزاف، يعني فيها شويه ديال الضوء. باغ ان كارو لي غروس
poutres du plafond brûlées par le temps noir et enfumées où couraient jour et nuit des troupeaux de rats. يعني كيوصف الغرفة بأنها مظلمة فيها بزاف ديال لي غا اللي هما جرذان أو كنقولوا حنا الطباط الفيران. داكوغ يعني فيها دي تروبو يعني فيها قطيع من الجرذان. L'homme et la femme s'approchaient et regardèrent le Morédon de leur œil placide et résigné. Et voilà. Donc, l'extrait, c'est un passage descriptif tiré d'un roman ou bien une nouvelle qui est nommée Le Vieux. ديال واحد الكاتب اللي هو معروف فرنسي كيكتب لي نوفيل بوليسيير غي دو موباسون. هو اللي عندكم نيت هاد العام في اوشون في لافيسيل راه نفس الكاتب هو غي دو موباسون. Alors, on passe aux questions. De quel type est ce texte? Justifiez votre réponse. Déjà, هضرت لكم على le type de texte, donc déjà عطيتكم la réponse. Recopiez le tableau et complétez-le. Alors هنايا بعدا ملي غتقرا على le type de texte غادي خصك دير la justification يعني غنلي الجواب ديالك. Recopiez le tableau et complétez-le. Alors élément décrit شنو هما هاد الاشياء او الاشياء اللي هي اللي توصفت la caractérisation راه كنا شفنا الدرس ديال la caractérisation. Alors عندنا la terre, عندنا l'homme, عندنا la femme et la chambre. Donc اشنو هما الاشياء اللي تستعملوا باش او لي زيليمون اللي استعمل الكاتب باش يوصف هاد بعض الاشياء هادو لا تير لوم لا فام اي لا شومبر. s'agit-il d'une description statique ou dynamique؟ يعني هنا واش في هاد ليكستري هذا كاين واحد الوصف اللي هو ستاتيك اللي هو زعما شي حاجه جامده وديناميك شي حاجه تتحرك يعني ديناميك. justifie à partir du texte ومن بعد عاوتاني تعلل الجواب ديالك تلقى من النص. Quelle est la fonction de la description dans le passage؟ شنو هو الوظيفه ديال la description ديال الوصف في هذا المقتطف هذا او هذا النص هذا شنو هو الوظيفه ديال la description فيه؟ Quelle focalisation domine dans le passage؟ La focalisation هي le point de vue du narrateur يعني وجهة نظر الكاتب. شكون هي هاد وجهة نظر الكاتب اللي كاينه اللي هي موجوده بزاف في هذا المقتطف؟ Alors حاولوا تجاوبوا على الاسئله ومن بعد دوزو لي réponse. Ce texte est descriptif كيف ما قلت لكم قبل هو نص وصفي parce que l'auteur décrit la ferme لأن الكاتب وصف la ferme le vieil homme la paysanne et la chambre. Deuxième question. Alors كانت طلبت منكم تجاوبوا في الطابلو. هنايا انايا باش نسربي ما نضيعش بزاف الوقت ما درتش الطابلو جاوبت ديريكتومون. Alors la terre الوصف ولا la caractérisation de la terre gaz entendu la terre imprégnée de pluie récente était moite يعني la terre imprégnée de pluie récente était moite. هنايا الكاتب استعمل بزاف ديال لي زادجيكتيف اللي هما كاينه récente كاين moite وكاين participe passé اللي هو tendu gazon tendu. L'homme âgé de 40 ans, qui semblait vieux de 60 ans, ridé, tordu, marchant à grands pas longs. La femme, son corps osseux, large et plat, se dessinait sous un caraco de laine et serrait la taille, une jupe grise, trop courte, tombait jusqu'à la moitié des jambes, sa figure brune, maigre, laide et dentée, montrait cette physionomie sauvage et brute qu'ont souvent les faces des paysans. La chambre, basse, noire, à peine éclairée par un carreau. Et voilà pour la caractérisation de ces groupes, de ces éléments-là. Alors on passe à 3. Il s'agit d'une description dynamique. Elle est dynamique puisque l'auteur décrit des personnages qui progressent, bougent. الكاتب كيوصف لنا des personnages اللي هما شخصيات اللي تتحرك qui bougent, progressent. La fonction de la description contribue à affirmer un point de vue et créer une réalité sensorielle pour le lecteur. Alors, la fonction, d'abord, la fonction c'est avec FO, pardon pour l'erreur, FO, la fonction de la description contribue à affirmer un point de vue. هذا هو الدور ديال la description في le passage. هو كتأكد لنا واحد le point de vue, créer une réalité سونسوريال بور لو ليكتور كتعطينا واحد وكذلك تخلق لا ديسكريبسيون كتخلق لنا واحد الحقيقه حسيه يعني بور لو ليكتور يعني لو ليكتور او القارئ تيتخيل و تيحس بهذيك لا سيتوياسيون يعني ديسكريبسيون كتعطي واحد النوع من الديناميه للنص يعني كنتخيلوا بحال شي فيلم كنتخيلوا لا سيتوياسيون. La focalisation externe. Alors, le point de vue du narrateur, bien la focalisation est externe. Le narrateur décrit seulement ce qu'il voit. هنا في هذه الحالة le narrateur كان غير كيوصف داكشي اللي كيشوف يعني هو ما مشاركش
ما مشاركش في القصه، كون كان مشارك غنقولوا انترن، وماشي اومنيسين، حيت ما هضرش لينا على المشاعر ديال، ما هضرش لينا نهائيا على المشاعر ديال لي بيرسوناج، وما هضرش لينا على شي حاجه في حياتهم داز ديجا ولا غادي توقع من بعد في المستقبل. يعني هو كان كيعاود لينا غير على شي حاجه كيشوفها، داكشي اللي كيشوف هو اللي كيعاود. دونك سي لا فوكاليزاسيون اكسترن. Alors, donc, كنتمنى تكونوا جاوبتوا مزيان. On se verra dans une nouvelle vidéo avec une nouvelle évaluation.